Liga, c'est une SPA. La Liga, oui. c'est du business. C'est des actionnaires au niveau de la Ligue. Tu as d'argent, mais tu n'as pas d'argent. C'est différent. C'est un autre. La Ligue, c'est une couverture. Ils peuvent avoir les coûts. Ils viennent de la FAF. Ils viennent sur Rabita ou ils viennent sur la FAF. Parce que vous voyez, ils disent ça, ils disent ça, ils disent ça, etc. La Ligue, j'ai dit, elle a la programmation, elle a les sanctions, l'article 69, une commission de discipline. Plus la programmation des matchs. On peut assister à un organe juridiction là. Il y a des ça. Qu'est-ce que je vais dire? Elle est fausse. Donc, tu dis que la fédération a. Un pays, un football professionnel, لم نتكلم منذ 2010 ل 2019 وانا داخلين 2010 على المال النظيف. تكلمنا عليه. لي زانترديكسيون دو حنا اللي قلت لك لا كونجونكتير انيلي لوا جوار ماشي خالص ربع شهر يحكم عليك في لا سيرال يقول لك انا زدنا روبورتينا لك خليوك تزيد تركريتي دوك وديسمبر. سا سي با نورمال غير طبيعي. هنا اني با دو بروفيسيوناليزم لي لوا نو سون با كلير لي سوسيتي بار اكسيون سون فوس لو بي سي ا لو بي سي اصلا تاريخ بي سي واش كاين كاين جمعيه عامه تاع المساهمين يخرج منها مجلس اداره مجلس اداره كل واحد عنده صوت ينتخب على رئيس مجلس اداره ويكون هو لو ماجوريتير حتى يعطيوه جماعه احبابه في الكونسيل لي زاكسيون تاعهم باش يولي ماجوريتير اسكو فو زافي ان بريزيدون ان الجيري دركا كاين ان بريزيدون ماجوريتير سي البلان بيكينيا ماديا هو اللي عنده الاغلبيه في النادي نعت لي واحد دونك ما يقدرش يدي تسميه بيسيا ما تقدرش يدي